شما بخیر دوستان عزیز و ارجمند، این برنامه واژه‌ورز است و من سهراب فرخشو هستم که آن را برای شما پیشکش میکنم. دوستان عزیز، صحبت ما سر واژه و اصطلاح رشته والیبال ادامه دارد و این شام هم چند واژه و اصطلاح دیگری والیبال را که میخواهیم مورد بحث و بررسی قرار بدهیم با مهمانان سر یک صحبت ویژه با رشته تحلیل کشیدنی هستیم و حال حاضر نخست من مهمانان رو برای شما شناس میکنم. استاد زلفانیان، نماینده کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان، الهام مسکینوف، نماینده اکادمی علم‌های جمهوری تاجیکستان، همکارم بابا خولمرادزاده و محب جان لطیپوف، کاتب گنرالی فدراسیون والیبال جمهوری تاجیکستان. خوش دوستان عزیز، چون انعنه برنامه واژه‌ورز من نخست میخواستم واژه و اصطلاح قبلی را برای شما نشان بدهم و از مهمانانی که در برنامه قبلی شرکت نداشته بودند الهام و بابا میخواستم که مختصرا راجع به آن چیزی که ما در برنامه قبلی تفسیر و بررسی کرده بودیم اندیشه های خود را ابراز بدونم. خب ما با خلاصه آمدیم که والیبال همچون والیبال بماند، دوینوی کسانی دوراسیش، سیتکا، تورواره، پدچ پرتاب ضربه، سر ضربه و بلوکر صدگذار پیشنهاد شود، ترجمه شود. خوش نخست میخواستم از الهام بپرسم مختصرا آید با آن چیزی که ما در اینجا گفتیم اونگاه بابا هم میتونن چند اندیشه خود رو ابراز بدن. مرحبا الهام. والیبال خوب است و اینو کسانی دوراسیش یعنی که رسیبی رسیش طرفین، نه یعنی که دو مراتب تو با دست یک نفر رسیدن دوراسیش گفتیم. دوراسیش گفتیم. خوش. سیتکا، تورواره. این سیتکا خود سیتکا این تور است. تورواره چی لازم اینجا؟ استاد بگید. نخیر استاد اگر با یکم دلیل چی کرده باشه اثبات کرده باشه، لیکن من فکر میکنم زیاد دلیل ها آوردم براستی، لیکن من فکر میکنم که تورواره اینجا درست نمیاد به خاطر اینکه اصلا بگیریم واره این پسوندی است که در دنبال کلمه های مرکب نوشته میشه و به خاطر و به معنی شباهت داشتن، به معنی مانندی داشتن است. این خود سیتکا این تور است. او یکم جایی که به تور مانند باشد نیست، برای که خود سیتکا تور است. بله اصلا همین واره. نه شما واره گفته یک مفهوم نفهمید که فقط اون چیزی که شباهت و مانندی. واره گفته دیوار قلعه های چی میگن؟ واره های قلعه سو. واره این در به معنی نه اینجا مناسبت به حلقه، اینجا بعد میسو به قلعه چی مناسبت؟ اینجا خود تور است. تور ده هوا چخل نیست. دیوار توری. الهام برای اونه که با استاد بحث میکردیم در برنامه قبلی شرکت میکردیم. ما اصلا میگیریم همین واره به معنی در یک چیز مانند داشتن. واره این پرفکسی هست که مانندی داشتن. مثال میگیریم یا که یک اشیا و یک چیز زیبنده باشد در لهجه جنوب اونا واری مثال میگیریم گوشواره. یک چیزی هست که در گوش چی میدید؟ فرمان تو پرفکس نیست اینجا. این کلمه با کلمه جنگ انداخته است. تور و واره. نه اصلا این واره کلمه نیست. واره پسوندی واره. مثال میگیریم گوشواره. شما اینجا اسم ساختید. بله الهام. نه الهام مرکب. استاد خوش میکنم از دو کلمه. حال حاضر در سرگه این کار اکنون باید شما مختصرا چیزی میگفتید. من خواهش میکنم اکنون من فکر میکنم همین تور بس دیگه تورواره یکم جای اندیشه خود رو گفتید. ما هر دو چیز قبول کردیم. هر دو کلمه‌ای که مثلا تور و تورواره است هر دو را قبول کردیم. ما برای وای که مقصد قبول کردن شما این مسئله است که باید شما دلیل داشته باشید که اینجا ارتباط نیست. واره با تور یکم ارتباط نداره. شما ساختید توری که در والیبال هست، مثلا ما بسیار بحث کردیم برنامه گذشته. توری که در والیبال هست وای چیز فونکسیای دیوار اجرا میکنه. اولین والیبالی که با تاجیکستان اومد در شهر خوروغ گذاشته شد سال 1924. در همونجا وقتی که مسابقه گذراندن تور نبود، پس دیوار بود. بین دیوار بود. یک دسته از این طرف یک دسته از اون طرف. به خاطر همونه که واره گفتن استاد و که پیشنهاد کردن واره تور واره یعنی که توری که فونکسیای دیوار بازی میکنه. در سر میره که در تمام نوع‌های ورزشی در فوتبالش هم در دیگه نمادهایش هست. در مثال تنیس اونجا تور دارن. اونا همشون تور هستن. در فوتبال هم تور هستن. همین تور میکنم. یک لحظه خواهش میکنم.
الهام با این شکل ما دور و دراز بحث میکنیم خوش میکنیم پدرشگی و شد پودا شما میتونید همون آن چیزی که شما در نظر دارید اون هم پیشنهاد کنید. نه همون تور دیگه کافی است باشه. پداچه پرتاب ضربه سر ضربه این فکر میکنم پرتاب ضربه یعنی چی پرتاب یک پرتاب خالی است اینجا و میپرتوید یعنی که بازی شروع میشود همین خیر قبول کردیم حال حاضر دیگه بحث زیاد میکنیم برای آنه که همون پداچه هم پرتاب است و هم ضربه در داخل بازی هم هست باشد. خب بلوک بهترین کلمه شما وای کردید بهترین کلمه رو کردیم که شما قبول ندارید چند تاش رو ما بغیر هم یک بابا خواهش دیگرش قبول دارم. تشکر بسیار هم فکر میکنم بحثی دور و دراز در این مورد مخصوصا در واژه های والیبال یعنی سری موضوع میآید و اصلا من خودم شورای فوتبال هستم همچون بازیگری والیبال همچون بازیگری هوسکار بیشتر مشغول میشم در اصل برای مخصوصا شورای‌های ورزش برای روزنامه‌نگاران و عموما با اون نفرانی که وابسته به گویم که این ساحه سر کار میگیرند اصلا ترجمه کردن واژه‌های والیبال بسیار مشکل بود و ببینید که مثلا کلمه پداچه در فوتبال هم استفاده می شود و در والیبال هم استفاده می شود. مثلا در فوتبال ما میگیم پرتاب ضربه درست است مثلا در بعضی موردها همه موارد استفاده برده نمی شود و کلمه سرضربه بسیار به من معقول افتاد زیرا پداچه تنها از بالا زده می شود و حتی با یک جهشی بازیگر هم زده می شود. بسیار اسلوب برزیلیگیش همین بله و двойное касание درستیش بار اول این کلمه رو میبینم نه که خیلی زیبا چسبیده است به خاطر اون که توپ به همون بازیگر دو بار میرسد و مثلا با دسته دیگر امتیاز داده می شود و بلوکر اصلا ما میدونستیم که صدگذاری میشد صدگذار بسیار کلمه خوب است من فکر میکنم یگان جای شبهه نیست نسبت به این واژه‌ای که ترجمه شده. دوستان عزیز میگذاریم با واژه و اصطلاح نوبتی که میخواهیم این شام مورد تحلیل و بررسی قرار بدهیم. خب من نخست میخواستم کلمه بلوک را با ما نشان بدهند. اون بلوکری که ما حال حاضر گفتیم اون بلوکر شخصیت است اما حال حاضر من این حالت بلوک است. خوش در گوشه دیگری استودیوی ما همکارم فردوس خرسند نشستند و از فردوس خواهش میکردیم که نخست آن چیزی که در شبکه‌های اجتماعی پیشنهاد کردن کاربران با ما عرضه بدارن ما فکر میکنم که با صحبت ما گرمتر خواهد شد. فردوس مرحبا. تشکر زیاد بابت واژه‌های نو برنامه واژه‌ورز اینجا در بازی والیبال اینجا استفاده برندگان شبکه‌های اجتماعی فعال بودند و چندین اندیشه‌های خود را پیشنهاد کردند وابسته به کلمه بلوک یا بلاکیروفکا. در اینجا شمشاد اویف گفته است که بلوک این رو ما میتوانیم تنها صدبندی نام ببریم. سفر قاسمی گفته است که بلوک سپر است یا صد آن را همین طور گفتن گیرید سپر یا صد. سفر گفته است که بلوک رو ترجمه نکنید هم میشود ما همین کلمه رو همین خیل میفهمیم. کرامت الله عبدالله گفته است که صدبندی یا صدگذاری با منطق همین ترمین نزدیکی زیاد دارد شاید دیگر کلمه و مفهوم های مشکل فهم نکوبیم. صدبندی یا صدگذاری بهترین و شیرین ترین واریانت برای ترجمه بلوک یا بلاکیروفکا. شهاب‌الدین گلمراد گفته است که بلوک این محکم کردن است شاید اون رو محکم کنی بگوییم. میستر ایکس در اینجا یک شخص از استفاده برنده فیسبوک گفته است که بلوک رو صدگذاری گفتید و فکر میکنم خیلی درست است بلاکیروانی باشد صدگذاری میشود و اون رو دیگر نرسید. فیروز سلطان گفته است که من برنامه قبلی واژه‌ورز رو تماشا کردم و اونجا شما مفهوم بلوک رو با صدگذار برگردوندید. این که بلوک صدگذار است بلوک صدگذاری است چه جای بحث و خرخشه است دیگر؟ خب در حقیقت سوشو وای هستند همون پیشنهاد کردن میستر ایکس یک برادر دیگر در چیز فیسبوک ما در حقیقت بلوک را ترجمه کردیم که صدگذار بلاکیروانی صدگذاری خود بلوک صد قبول است اون جای بحث دیگر طلب نمیکنه. من هم فکر میکنم که چندان اینجا بحث زیاد لازم نیست اما یک چیز است در اینجا چند مرادف پیشنهاد کردن هم صد و هم محکم کنی و هم محکم گذاری و چند چیز دیگر هم هست. در حقیقت بلوک این یک اگر در عموم مفهوم بلوک گیریم بلوک این مانع گذاری هست یعنی که وظیفه شخصی که بلاکیروف میکنه وظیفه بلوکر این صد گذاشتن است برای توپ نگذاشتن یعنی که با چیز میدان خود توپ نگذاشتن است گذراندن نموندن است یا صدگذار یا وای است محکم کردن بسیار در چیزهایی که مثلا مسابقه‌ای که
گذرانده میشوند در چیزو در رایونا و در قشلاقجو گذرانده میشه هم محکم کنی قبول هست لیکن با فکر من سیر توجیکی صد هست دیگر بله. چیزی حجت ما در نیست. همین جا میخواستم یک چیز از شما پرسانی کنم. خب زمانی که شما همچون مربی در عین بازی مثلا اگر با بازیگران خود اگر امر بدهید که همین حالت اجرا کن چی میگوید؟ محکمش کن میگوید همین کلمه را بلوک میگیم. مثلا زون کدوم وای باشد جای کدوم باشد مثلا ما استفاده گپ هم سر همین که اکنون بلاک رو چی میگوییم؟ اکنون صد یا که محکم کن. مثلا چورم وای است ما با در چیز میدان والیبال 4 تا روسی که میگیم زون هست من 4 منطقه هست 4 موقع 2 منطقه و 4 موقع است. خب هم بخش 6 تا موقع است. در 6 موقع مثلا وای که حمله میکنند در پیش است مثلا چهارم و سوم و دوم من وقتی امر دادم به شاگردو من استفاده محکم کنی چیز کلمه محکم کنی استفاده میبرم. البته برای من برای وای فهموتر محکم کنی است لیکن صد من میتونم که میم بعد صد استفاده برم از این و پس صد استفاده برم کلمه صرف توجیکی است اون چیز نیست. بله بله. خب بابا در قطار فوتبال گاه والیبال رو هم شارحی میکنی. خب بابا اتفاق افتاده است البته چی میگویدن همون وقت؟ سال 2016 بود بازی‌های المپی اونجا مسابقات والیبال بین مردان و زنان رو ما شارحی میکردیم و الکی اونجا صدگذاری استفاده برده بودیم باری اول در همون مسابقات و الکی من فکر میکنم کلمه قبول شده است. قبول شده است. یگان جای بحث هم فقط واژه‌ورز اونا به رسمیت می‌دارن. البته. خوب می‌خواستم که هم استاد و هم الهام که نماینده کمیته زبان و اصطلاحات و نماینده اکادمی علم‌ها هستند چی میگویند از لحاظ موقع کمیته زبان و اکادمی علم‌ها؟ کوی چی فکر داری؟ استاد شما از شما اگر این طرف شما یکدیگر احترام کنین برنامه وقتی برنامه می‌گذره. فکر شبکه اجتماعی و روزی هستم صد یا صدگذاری بسیار اصطلاح خوب است. بعد همون هدف و مقصدی که اینجا او بازیگر میخواد انجام بده نمیخواهد که در نزد در پیش توپ صد میگذاره که وارد میدان خودش نشود. این همون صدگذاری است دیگه اون جای بحث نداره. بلوک صد است و بلاکیروانی صدگذاری. بله بلاک صدگذار. بلوک صد است. بله. استاد چیزی اضافه کردنی نیستید؟ نه کفایه. باشد. خوب بسیار شدم که ما به بحث همین کلمه رو قبول کردیم اما فکر میکنم که اکنون بحث ها نو سر میشه. خوب میرویم سر یک کلمه دیگر. اینجا اصولا دوستان عزیز من بارها گفته بودم که ما اصولا واژه و اصطلاح بیشتر رشته های ورزش رو از زبان روسی قبول کردیم و ویژه همین رشته والیبال قریب که کاملا 90% همه واژه و اصطلاحاش از زبان روسی با ما آمدن. هرچند که ما چند واژه و اصطلاح اصلی اون رو از زبان انگلیسی هم قبول کردیم اما به هر صورت بیشتر در دوران شوروی از زبان روسی قبول کردیم و حال حاضر ما مجبور هستیم که همین کلمه های روسی رو بر توجیکی برگردان کنیم. خب اکنون میرویم سر کلمه دیاگونالنی. من یک موقع هست در والیبال که اینجا دیاگونالی است یک نفری هست که همین نقش دیاگونالی رو اجرا میکند. خب فردوس شبکه‌های اجتماعی چی میگویند؟ در مورد این مفهوم نیز در شبکه‌های اجتماعی استفاده برندگان خیلی فعال بودند و چندین عقیده‌های خود را پیشنهاد کردند. مثلا بختیار سیف‌الدین در مورد این کلمه چنین ابراز اندیشه نموده است که همین کلمه دیاگونالنی بازیگر را مینامند که همین دیاگونالنی بازیگر را مینامند که از بر ضربه میزند. این رو همین برزن بگیم نمیشود. رحمتزاده احمدجان امیجان گفته است که دیاگونالنی از دو بری میدان یا خود تور ضربه میزند و وظیفه‌اش نیز ضربه زدن است. این رو ضربه زن یا همون برزن گفتگی شخص بالا نیز گفتن ممکن است. عبدالله کرامت الله نوشته است که من در یک برنامه در یادم هست که کدام ترمین ورزشی رو برکوب میگفتند. برکوب در همین دیاگونالنی نزدیک است. شاید برکوب بگوییم. بختاوری نبی محمد دیاگونالنی این ضربه‌زنی پهلویی است. او از پهلو ضربه میزند. او رو باز چی گفتن ممکن است؟ میستر ایکس هجوم کننده کانوری رو در والیبال دیاگونالنی میگن. هجومکاری پهلویی هم گفتن ممکن است. حکیم زمان همه این کلمه رو ترجمه نکنید، روسیه‌ایش رو ترجمه کنید و انگلیسی‌ایش رو نه، چون که ما اون رو با همان معنا میفهمیم.
ана ба ҳакими замон гуфтанӣ ҳастем ки мо ҳамин русиҳояшро нияти тарҷума кардан дорем. Хуб, бар зан, бар кӯб, нафаре ки ҳуҷумкунандаи аз паҳлӯӣ чанд калима ва ибораро дар инҷо пешниҳод карданд шабакаҳои иҷтимоӣ. Хуш. рости гап Сурубшо, ман аму шабакаҳои иҷтимоӣ дар шабакаи иҷтимоӣ ки вариантҳо пешниҳод кардан барои ман ягонаш қобили қабул нестанд. Хуш. Варианти шумо чи аст пас? Чунки мо гуфтем ки ҳамун калимаҳо, ҳамун ибораҳое ки байналмилалӣ ҳастанд, ба ҳамун маъно монем. Худи диагонал не, худи диагонал ба англиси ҳам диагонал ҳаст, ба руси ҳам диагонал тарҷума кардагӣ ҳастанд. Ва мо ҳам қобили қабул аст ки масалан бозингари диагоналӣ қабул кунем. Гап сари чӣ меравад муҳиб ҷон? Гап дар сари он меравад ки агар калимаи диагонал калимаи англисӣ аст ва русҳо қабулаш карданд ва дар поёнаш суффикс гузоштанд ва онро ба шахси иҷрокунандаи як амал табдил доданд. Дуруст аст? Ба як нафаре табдил, ба диагонални табдилаш доданд. Дуруст? Ана ҳоли ҳозир ҳамин зарур аст ки диагоналӣ мекунем. ман ҳамамира гуфтанӣ ҳастам ки мо аз ҳамин зовия биёем ки масалан ҳамро диагонали гуфтан мумкин аст. дар ҳоле ки дар шабакаҳои иҷтимоӣ хеле пешниҳодот ман камтар маълумот дар бораи бозингари диагоналӣ ҳам, чунки ман мутахассис соҳаи волейбол ҳастам. Бозингари диагоналӣ дар чизе ки ман масалан ман гуфтам ҳозир мавқеҳое ки дар майдони волейбол ҳастанд, 6 мавқеъе ки ҳастанд, масалан якуму чорум ҳамун кунҷое ки диагоналӣ мегӯем, ҳамун кунҷо бозингар вай фақат масалан ҳамун чизе ки мо мегӯем разводяше ҳозир ҳамурам сари ҳамун вай мегӯем. аз рӯи аксо нишон медодед хубтар аз рӯи аксо мана ҳамин кунҷе ки аст, мана ҳамин зарбае ки зад и диагоналӣ аст, ӯ диагоналӣ аст, мана ҳамин сурхе ки иҷа аст ира либро мегӯем, рақами 8 мана ҳамин ҷой рақами 10 ки мана ҳамин ки вай зад сарзарба зад, мана ҳамин диагоналӣ ҳастанд, ин каса ӯ кас диагоналӣ ҳастанд. Диагоналие ки аз ин кунҷу ӯ кунҷ рост якдигар ҳастанд, масалан хати диагоналӣ хати баробар якдигар ҳастанд, ё як функсия доранд, ё масалан на вай мекунанд ба чиз қабул мекунанд тӯпа, на масалан вай мекунанд тӯпа доюм тӯпа мегиранд, фақат на ягон чиз нест, фақат масалан сарзарба вазифашон аст, тӯпе ки баланд масалан чорум зона ё ки ба истилоҳи тушит мезананд. Тушит ҳамун тушите ки баланд вай мекунанд, масалан на мегӯем ба ислоҳ коротки ё ки пахшакзан ё ки дигар чизо, на вае ки дар волейбол истифода мебарем метр мегӯем, ӯ чизо не, фақат баланд мезананд. Ба ҳамин хотир ё диагоналӣ ҳастанд, ё вазифашон як чиз аст, ё гирем ки бозингарои асосӣ ҳам дар чизе бозии волейбол ҳамиҳо ҳастанд, барои ки ҳамчун мураббӣ асосан ман имтиёза ҳамиҳо мегиранд. Ман барои ҳамин чорум зона якум зона ҳаминро мемонам, яъне ки мавқеи чорум мавқеи якум ҳамиҳоро мемонам ки ё бозингарои асосии ман ҳастанд. Масалан дигарро ки нагирифтанд, дил ба ҳамиҳо пур аст ки ҳамиҳо мегиранд. Ба ҳамин хотир ё бозингарои диагоналианд. бисёр шарҳи хуб. Хуб, акнун ҳамина чӣ бигӯем? хуш, чӣ мегӯем? аз рӯи гуфти мутахассис иро чӣ хеле ки қайд кардам, гуфтанд ки бозингарои асосӣ ҳастанд. мо метавонем ҳам бигем бозингарони асосӣ ё ки уребзан. Аслан мо тарҷумаша дорем калимаи диагоналира ба забони душки уреб мегӯем. Уребхат дар чиз мо дар масалан геометрия мо истифода мебарем. Гап сари ҳамин меравад ки мо калимаи диагоналниро аз нуқтаи назари калимаи диагонал бояд тарҷума бикунем ҳоли ҳозир. оне ки онҳо бозингарони асосӣ ҳастанд, ин гапи дигар аст. Аммо оне ки мо калимаи диагоналро бояд тарҷума бикунем. мо калимаи диагонал тарҷума бояд накунем. мо калимаи ҳамоне ки функсияи ҳамое ки дар бозӣ аст ҳамонро бояд тарҷума кунем ки ҳамон маъное ки дар бозӣ ҳастанд ҳамонро маъноро бояд. функсияи ҳамон чи аст? Функсияи ҳамон масалан гуфтанд чизе бозингари кунҷӣ гуфтанд, зарбазани кунҷӣ гуфтанд, масалан ӯ зарбазани кунҷӣ ҳамон нест ки зарбазани паҳлӯиву кунҷӣ аз паҳлӯ ё аз ягон кунҷ не. Дар ҳамон майдон метавонанд бизананд аз он ҷо. аз киҷо дигар ваё метавонанд. дигар бозингарро метавонанд. Баъд як чиз дигар ма гуфтам, шумо гуфтед ки илҳомҷон гуфтед ки вай кардем асосӣ, масалан бозингари асосӣ. Агар ман ӯро бозингари асосӣ номам, масалан ду кунҷе ки вай ҳастанд,
چور بازیگر دیگر کار میکند که ما اساسی نبودیم اینا اساسی بودند. بابا چی میگفته شما؟ اصلا من انتظار داشتم که در واژه‌ها و اصطلاح‌های فوتبال همین دیاگونال ترجمه میشود. متاسفانه ترجمه نشد. دیاگونال در فوتبال استفاده میشود وقتی از کنج میدان به کنج میدان دیگر پرتاب هوایی میکند. مثلا روس‌ها اون رو دیاگونالنی передача میگویند مثلا، ولی استفاده نشد. من فکر میکنم همون کلمه اورب که در اصطلاح‌های توجیکی بسیار هست، فکر میکنم بسیار هم ترجمه خوب است. اورب، اوربی، ما اورب ما مثلا دیاگونال نفر است که اورب میزند به همون خاطر که اورب نمیزند در اینجا. ولی اورب میایستد. ولی موقعش اوربی است. بله موقعش اوربی است. موقعش دیاگونالی است. ما اورب مثلا اورب خط ما اینا در گیامتر استفاده بردن ممکن است که اورب خط، لیکن در والیبال اورب این یگو معنی وای نمیده که فونکسیا امور معنیش نمیده که این اورب است. مثلا اورب زن یا که حملگر اوربی یا که خیلی وای نمیکنه. پس چی مثلا گفتن؟ حملگر چیزی بازیگر کنجی کمتر به معنی همونه که در بازی فونکس اجرا میکنه بازیگر کنجی هست. مثلا یک کنج دو کنج همون دو کنجی که اساسی هستن در بازی. برای من با تکرار میکنم که چه که وای است کلمه انگلیسی است، یعنی بین المللی قبول شده است که دیاگونال مثلا دیاگونال وای کردن بندک اضافی را ای زده ای دراز میکنیم مثلا دیاگونالی دیگه بسیار به دراز نمیکنیم. دیاگونال به زبان توجیکی ترجمه شده است و معادل توجیکی خود را دارد. خوش. یعنی در شکل عبارت خط اورب و در شکل اصطلاح اورب خط است. اورب خط همین دیاگونال است. دیاگونال اورب خط ما با تکرار میکنم که من فهمیده استودم. من فهمیده استودم. اما همین دیاگونال نی اول مفهوم دیاگونال به شما گم. دیاگونال کلمه ترجمه شده است. همچون اصطلاح اورب خط است، همچون عباره اصطلاح خط اورب است که از یک کنج به کنج میدان کشیده شده. میدان کشیده میشد. نه در گویم وی پاراللی بلکه در از گویم از مباینه، مثلا از این کنج به این کنج یا از وی کنج به این کنج، چیزی که در اکران ما میبینیم این اورب خط است کلمه توجیکی. اکنون پس کلمه توجیکی اورب خط کی باشد ما در دوره در همین خط اورب یعنی در همین موقع اورب خطی با مقام داشتن بازیگران والیبال ما باید اصطلاحی سازم که همون ورزشگاه رو حالت و عملیات امور رو در همین اصطلاح ifade کنم. استاد من چی گویم؟ خوش میکنم. من یک چیز گویم. هم دیاگونال انگلیسی و هم دیاگونال روسی شخصیتن. ifade همین مفهوم شخصی رو ifade میکند که در همین یک کنج میدان عملی رو اجرا میکنه یا که موقع میگیرد. برای همین ما مثل همون بلاکر باید شخصیت ترجمه کنیم. یعنی انا همین شخصیت چی میشود، انا همین وظیفه انیختراش چی میشود. و دیاگونال آدم است، دیاگونال هم آدم است، به همین مضمون آمده است. اصلا همون بازیگری که در مثلا توپ رو میبردارد برای همون نفری که توشید میزند، همون پرتاب توپ علاقه اورب است. مثلا اگر راست میشد از مرکز بازیگر ضربه میزد، مثلا یک بار اهمیت همون پرتاب توپ اورب است. بله اورب است، اما متخصص قبول ندارد. لیکن یک چیز است، نه یک چیز است استاد من همین چیزی که دیاگونال نیه که به زبان روسی ترجمه شده است این حالت ویورا نه، این جابجاگذاری ویورا میگه. مثلا حالت اجرایش وایش نیست. مثلا در مسابقه یا در بازی حالت اجرایش کورش نه، موقعگیری بله فقط یعنی در خط اورب خطی دو بازیگر یکی از اون کنج یکی در این کنج جایگیر میشوند. همین خیلی است. اکنون اینها وقتی توپ رو به هم دیگر میتیند چه میشوند؟ اینها اورب خط باز هستند، در اورب خط بازی میکنند. پس اصطلاح اورب خط انداز، اورب خط باز. استاد توپ دهی در بازی مثلا از چیزای بازیگران که در مثلا دیاگونال هستند از این به وی نیست. مثلا این وظیفه توپ قبول کنی و با اون کسی که مثلا ما با اصطلاح رزوادیاش او را قبول داریم تو حضیره
یعنی که همون که پست میتیاد تو همون را قبول داریم تو با وای دیاگونال نمیپرتونه مثلا وای اوریب نمیر توپ وای راست است لیکن ما فقط جابجا گذاری در چی گفته ایستادم در خط دیاگونال هر دیامینو در اوریب خطی واقع هستن یکی از اون کنج یکی در این کنج همین ها رو ما باید چی بگوییم گفت سوروچو اینها اوریب خط بازن یعنی در اوریب خطی جایگیر شده ایستاده بازی میکنن وای میدهد نمیدهد پرتو میکند وای هیچ امکان ندارد که ما یا جو عوض کنی دورن فقط در اونجا نمیستن در اونجا فقط نمیستن نقطه اونا همون است اوریب خط اینها شخصایی که اوریب خط بازن استاد وقتی که مثلا پیش از بازی سر شدن ما یک وای داریم یک کاغذچه داریم ما رستانوفکا میگیم مثلا جابجا گذاری بازیگرا هست این وای فقط منم میگم دیاگونال نی فقط در همون جابجا گذاری استفاده میشه و خلاص یا در همون شش موقعی که هستن در اون شش موقع بازی میکنن در پول مهم من یک پیشنهاد دارم هیچ امکان ندارد همین را با یک عباره تاجیکی انگلیسی آمیخته شده بازیگر دیاگونالی بگوییم نه آخه ما نمیدونم ما با زبان تاجیکی میگیم اوریب خط باز شما گپ قاضیخانه میبرید اوریب خط باز اوریب خط اندو استاد پیشنهاد خوب است بعضی وقتا بعضی کلمه ها ما فهمیده نتوانسته استاده من فکر میکنم ما الهام خوب میفهمیم گپ در سری میرود که در همین لغت ها در همین لغت ها بعضی اصطلاح ها میتوند که به معنی ورزشیش به دیگه معنی بیاد همینجا اوریب اگر با وجود اون که او هدف و مقصد هایی که شما میگین پوره اگر نفهموند هم لیکن ما میتونیم با نام ورزشی اوره بگیم میشود هیچ گپ ندارم ما اوره با مینویسیم ورزشی در لغت ها بعد میگیم که مقصد همون جایی که ورزشگران میستد ورزشیش میشود اوریبی پس بله پس دیاگونالی پس همین دیاگونال نی پس همین کلمه دیاگونال نی که حالی ما میخواهیم ترجمه کنیم اوریبی میشود هم دیاگونالی هم اوریبی اوریب خطی این اصلا صفت است مهم نیست که دیگر خطش همینجا بیاد استاد خطش چی در کار دیگر اوریبی خالی این کج است اوریب خط که شد البته از نقطه به نقطه اوریب خط میشود دیاگونال ما داریم دیاگونال خط اوره فقط در خط دیگر افاده میشود اوریب خط باید در یک مفهوم انا در اون صورت دیاگونال افاده برای ما قبول دیاگونالی هست همچون متخصص برای ما قبول دیاگونالی هست اوریبی خط هیچ کی نمیبینه دیاگونالی اوریبی بازیگری همین استاد الهام بسیار خوب میگن دیاگونال نی یا دیاگونالی مثلا همین اوریبی است دیگر چی است دیگر پس دیگر اوریبی است اوریبی نیست اخی چه اوریبی نشده نمیتواند خطی است خط چی لازم است همینجا استاد دیگر خط چی لازم است در همینجا اصلا اوریبی در مسئله خط میاد یگون مسئله دیاگونال ندارد دیاگونال در مثال در همون خانه رو که ما استفاده میبریم میگیم که وحش بینیدن دیاگونال شبینید که درست هست یا نه این مقصد فقط دیاگونال همون خط از دیگه یگون چیزی شما میتونید که مثال بیارید اوریب باشه خط هم میتونن برای همین گپ وای چه راه میتونه باشه اوریب میشود فروز میشود روس میشود کج میشود دویره میشود خب او پایین و بالا میرفتگی و فرق نیست این دیاگونال اوریب خط است اوریب خالی نیست من براستی هیچ قبول ندارم همین اوریب خط بدانش اما اوریبیش فکر میکنم که قبول تر است اوریبی است تو چی بازیگری دیاگونالی بازیگری اوریبی نباشد بحث زیاد نمیکنیم برای ما بازیگر دیاگونالی قبول است همچون متخصص بازیگر دیاگونالی قبول است برای که هم چیز یک چیز است مثلا ما گفتیم که همو کلمه هایی که بین المللی هستند اوکی بین المللی نیست بین المللی است استاد هم در انگلیسی است هم در روسی هر دیاگونال قبول است در زبان انگلیسی هم دیاگونال قبول است خودش این کلمه ها در اروپا استفاده میشن در روسی ولی که با زبان تاجیکی این اوریب خط است دیاگونال این اوریب خط استاد مثلا ما در ریاضی در گیومتری میتونیم اوریب خط قبول کنیم دیگه چیز است در ورزش من این اوریب خط قبول کردن نمیتونم استاد میتونه نه همین خط چی لازم است استاد در همینجا دیاگونالی ما در دیاگونالی قبول است روس‌ها همین در ورزش هم استفاده برده هستند در مهندسی هم در تکنیکی هم در تمام چون که کلمه بین المللی است استاد از انگلیسی گرفته شده است این کلمه به زبان تاجیکی ترجمه خودش دارد با زبان ترکی ترجمه خودش داره استاد من با گفتم که در چیز در مثلا در ریاضیات و در وای قابل قبول است من یگون بحث ندارم لیکن در والیبال این چیز استفاده در والیبال علایده بین المللی
وار آن گویا با دیاگونال استفاده بود. دیاگونالی استفاده هیچ خنده در آوردن چیزا در نداره. انگلیسی هم دیاگونالی است، در زبان روسی هم دیاگونالی یک است. زور باشه لیکن در زبان تاجیکی این اوریب خط هست، اوریب خطی میمونه. نه خط اوریبی استاد، خط اوریبی که در سر میرود که ما میخواهیم که یک چیز را نشان بدهیم، میگیم که فلان چی خط اوریبی است. لیکن اینجا ما شخصیت نشون داده استیم، شخصیتی که موقعش موقع دیاگونالی است، موقع اوریبی است. همگی همین خط چیز چیزا است. لازم نیست. ما فکر میکنیم استاد اوریب خطی. استاد اگر ما خط دیاگونالی را ترجمه تحت لفظی بکنیم خط اوریبی گفتن ممکن است. آخه ما خط در نظر خودی همین من فهمیدم به هر صورت من فهمیدم اینجا خط نیست اما همینجا اگر ما همون میدان اگر شما مثلا نفهمید، جایی من استاد نمی‌دونم. استاد یک دقیقه فهمیدم. ما جایی که مثلا میدانی که اگر مثلا میدان ما با اینوبات گیریم چیزی بس در سر همون میدان رود اگر مثلا اوریب خط گفتن ممکن است نگید این شخصیتی که در وی میستاد. آقا برادر من باز به شما میفهمونم که خط فراموش کنید، این چرچین نقشه کشی نیست که شما در خط چی- بینداره. خط این خط همچون جبهه، خط موقعی، خط همچون یک روند، یک سهم. ما شما را قبول کردیم استاد در این مسئله. نه که قبول که داره این میتونید اوریب خطی بگویید یا که اوریب خط باز. تون که قد شد استاد اوریب خطش قبول کردن ممکن است. ما برای من دیاگونالی قبول شما است. قبول کنید تمام ما یافتیم دیاگونالی اوریبی دیاگونالی اوریبی نمی‌شود، باز میگویم به چرا شما. نمی‌شود؟ برای که دیاگونال در زبان تاجیکی باید همچون کلمه اوریب خط در فوتبال چی گیم استاد؟ همزمان استاد مثل همین بلاکر اینجا شخصیت گپ در سر شخصیت میره گپ در سر همون موقع اشغال کرده وای میره وای اوریبی است این همین است آخر استاد خواهش میکنم شما رو درست ما بفهمید. به تاجیکی گفته استم این اوریب خط باز است. باز یعنی بازینگر همین خیلی است. بازینگری در خط اوریب خط یا که در اوریب خط جایگیر شده. نه این مسئله که اگر دیاگونال نه ایگروک بشی- میگفتیم مایل بازنگر اوریبی یا که بله اگر ترجمه تحت لفظی ما بازینگر را میکردیم همون بازی گفته ما اوریب خط باز همون بازینگری در خط بحث زیادی کلمه که حاضر برای ما پیشنهاد شده است وای دیاگونال نه قبول شد. یگون وای نیست مهم، مثلا یک دیاگونال نه دیاگونال ایگروک نه دیاگونال نه ایگروک نه دیاگونال نه دیاگونال تمام. نی خولی که باشه اوریب خطی. برای من گفته دیاگونالی شدم، قبول است. اگر بازینگر باشد اوریب خط باز لیکن در اینجا اوریب خطی. استاد نباشد بین بحث طولانی شد خواهش میکنم همین کلمه دیاگونالی را آن چیزی که هر سه در اینجا سه پیشنهاد شد همینا نوشته میکنیم نمیکنیم اخی همین درستش می نویسیم. درستش هم نویسیم اما استاد این به اندیشه شما درست است با اندیشه من فکر شخصی خودم من نمیگم. من در دایره زبان ادبی معیار گفته استادم. من هم فکر من از نمیکنم که کوچه الهام نمیگم. آمده فکر شخصی خودش بالای سر من بار کند بالای سر ما بار کند انا برای انمونش ما گفته است اوریب خطی من اون چیز اصطلاح هست اون چیزی به زبان دولتی ما ترجمه شده است من اون رو گفته استادم. ما اوریب خطی رو نوشتیم استاد دیاگونال اوریب خط دیاگونال نه اوریب خط استاد نوشتیم من همجا اوریب خطی نوشتیم اوریبی هم نوشتیم یک وای سوال میتونم استاد اگر شما عیناً همین اوریب خطی را ترجمه کنید به زبان روسی چی میشود؟ همین خط چی میشود خودش؟ دیاگونال نه از خط زبان روسی خط دیاگونال خط لینیا میشود به فکر من ها خط لینیا میشود لیکن اینجا لینیا نداره دیاگونال نی خولی است برادر من شما اصطلاح ساخته اید همون ببینید اوکی وای خط این در زبان تاجیکی همون خیلی خاصیتی دارد که خط می شود اوریب کج روس اندوی دیگه یگون چی نمیشه لیکن چیزی شود سطح خیلیش اگر پیشنهاد کنید نه، مثال چی این برای در خط باشه دایره میشه؟ خط گفته می شود. قبول کردیم استاد اینجا بحث زیاد شد بس اوریب خطی شد گفتیم سال 2019 را به بحث شروع میکنیم نه این به بحث هیچ امکان ندارد اوریب خطی اوریبی و دیاگونالی که دیاگونال نمیشه در دیاگونالی گفتیم بنده که اضافه شد نمیشه و تاجیکیش که باشه ما غم بمردیم استاد ما هم با فکر شما که مثلا شما گفته که فکر شخصی شما نیست این فکر شخصی من نیست این کلمه ای که ما مثلا در خویده های والیبال است
از قاعده والیبال از او وقتی که مثلا سال 787 شما در فراموش نکنید که ما اینجا والیبال تاجیکی کرده ایستادیم، بازی ملی خودمون شده است. نمیشد بازی ملی خودمون، برای که با این بازی از امریکا اومدگی است. گشتین ملی تاجیکی، گشتین ملی تاجیکی هیچ وقت در امریکا تاجیکیش کردن میتونیم اما بازی ملیش کردن نمیتونیم. بازی ملی نمیتونیم کردن این را. تاجیکی هم به قدر امکان تاجیکی میشود، همونی که استفادهشون وای است، استفاده برده میشوند. برای همون ما از گرفتن همون اصطلاحات خارجی یگون چی بای نمیتیم، ما خوش تکرار میکنیم چی بای میکنیم. برعکس فون لغوی زبانمون بای میکنیم. چی جای بای بای میکنیم، زبان خراب میکنیم. چی جای خرابی داره؟ آخه یک کلمه زیبای اورب خطی نیست کرده. ما اورب خط اوربی را میگیریم، دیاگونالیش مثلا میگیریم. ما هر دوش گرفتیم استاد، خواهش میکنم. هر دوش گرفتیم، هم اورب خطی گرفتیم هم اوربی گرفتیم. اوربی شرط نیست. دیاگونالیش هم بگیرید. استاد ما در تفسیر واژه و اصطلاح قبلی چندین مرادفش گرفتیم و باز هم مراجعت کردیم به آنهایی که کارشناس هستند، آنهای لغتشناس هستند، گفتیم که پیشنهاد کنید ما قبول داریم. چرا در همین کلمه دیاگونالی اقلا یک مرادفی گفته الهام فرزند یا مرا یا مثلا بابو محب قبول نداریم. صاف مدل تاجیکی دارد، حاجت به مرادفگیری نیست. گپ در سر همین که ما 4 نفر نشسته در اینجا، من استثنا میکنم، من نمیدونم که برای بابا چی اندیشه دارد، اما 3 نفر ما به هیچ وجه همین قبول نداریم اورب خطی بودنش. اما آن چیزی که شما که مثلا ترجمه و تفسیرش کردید از نام نماینده از نام کمیته زبان و اصطلاحات که صحبت میکنید، البته ما او را همچون اورب خطی نوشتیم در اینجا، قبول کردیم، اما من فکر میکنم که آن چیزی که در اینجا الهام پیشنهاد کرد و ما هم تصدیق کردیم، الهام درست پیشنهاد کرد. اوربی چرا کجایش نادرست است استاد؟ استاد تمام مفهوم از اورب خطی فرق دارد، اما درست است. شاید درست‌ترش این باشه، شاید نه. ما اگر نمیدونستیم اینجا نمی اومدیم. درست است که نه اینجا هیچ کس دعوا نکرده است. شما نمیدونید دعوا نداره که هر یک کس حقوق پیشنهاد کرده. بله خودش دارد. شما پیشنهاد شما را قبول نمی‌کنید. استاد این خیلی امکان ندارد که اگر پیشنهاد یک نفر قبول باشه ما چیکار میکنیم؟ استاد شما هم درست بفهمید، هیچ امکان ندارد که فقط و فقط اساسنوک باشد. نه اساسنوک از ما از روی فرهنگو گپ زده ایستادم. شما یک لحظه خواهش میکنم الهام قبول کردیم. من استاد خواهش میکنم، ما بسیار موقع کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان ما بسیار قبول میکنیم، اما این معنای آن را دارد که همه چیزی که شما میگویید اون قبول باشد. همه چیزی که کمیته وقتی گفت باید قبول باشه. نه استاد یک چیز نه اگر کمیته می کار میکرد چیزی کمیته قرارداد است. نه پس که قرارداد نباشه کمیته زبان و اصطلاحات است. انا همین چیزو باید کمیته میکرد، دعوت ما را نمیکرد. در این برنامه خیلی سوالی نه سوالی بیرون از برنامه شد، خواهش میکنم اینجا درس داده، لیکن با مورد داده کمیته وظیفه دار است همه شما رو، ساحه شما، ساحه دیگر، ساحه مهندسی کشاورزی رو وظیفه دار میکنه، سپارش میدهد، شما همچون متخصص کار میکنید، آورده با ما موافقه میکنید. کمیته برای تو ششته برای ساحه شما اثر استاد یک کمیته کلا یک کمیته برای موافقه نیست. خواهش میکنم کمیته کلا وظیفه‌اش برای ترجمه کردن. وای کمیته به حدود نامش کمیته زبان و اصطلاح نیست. خب قبول کردیم. قبول الهام خواهش میکنم پیشنهاد کسی چی قبول نمیکنه؟ آخه نوجوان کورش هم خب من متخصص من از جهت ورزش من پیشنهاد میکنم. برای ما همه چیز قبول است. بین المللی قبول کرد دیگه در کی جای مسابقه اشتراک میگه همه چیز مود قبول است. قبول کردیم. خواهش میکنم. دیگه ما قبول است. من بعد اون چیزی که در اساس گویم خلاصه های نهایی کمیته زبان پیشنهاد میشود و این توصیه های شما عملا باید اجرا کنید. شد عملا اجرا میکنیم. استاد قبول کردیم. آن چیزی که شما در اینجا گفتید همچون سرخط اساسی و ترجمه اساسی کلمه دیاگونالی اورب خطی نوشتیم. ما یگان اشتباه کردیم نوشتیم و در مرادفش چون عنعنه برنامه واژه‌ورز اوربی نوشتیم. چه جای خطا و اشتباه هست؟ این بود در زیر التباس خواهش میکنم بحث زیاد نمیکنیم. یک دقیقه اصطلاح یک تا میشود. یک دقیقه اصطلاح تبیش مرادفو چی در کار بودن دیگه در زیر مرادف زیاد داره. استاد ما ده ها اصطلاحات مرادفش آوردیم بود در اینجا. چیل نام داره. شد قبول میکنیم. قبول نمیکنیم ولی خورش اینا ما مثلا خورشید شمس دیگه و دیگه یا چی است؟ برادر اینو کلمه هستن
با یو چی هم ما اصطلاح ترجمه کلمه کردیم. اصطلاح چی فرق داره؟ اصطلاح همون است که اصطلاح من عمیق روچکه تنها یک مفهوم رو ifade میکنه. فهمیده؟ یک مفهوم رو. علی که اون کلمه خورشید و دیگر شما میگید. سینونیم اینا همشون. ما در سینونیم چند پلا کردیم. استاد شما یک لحظه ما را گوش کنید خواهش میکنیم. این فکر میکنم این سحر شما با دست چپ خستگی. نه ما با دست راست خستیم. استاد در برنامه واژه‌ورز همه حقوقی پیشنهاد و ارائه واژه و اصطلاحی که تفسیر و تحلیل میشوند دارند. شما با حیث نماینده کمیته زبان و اصطلاحات این کس با ما با حیث نماینده اکادمی علم ها این کس با حیث متخصص و اون کس با حیث شارحی که دویم با همچه سر کار دارد امکان ندارد که در اینجا یک نفر یک کتاز باشد. خواهش میکنم. نه یک کتاز خواهش میکنم. با در برابر این باید میگذاریم به کلمه دیگر برای شورای وزیری نباشد. اورب خدزن این 2 ساعت مگرم اورب خدزن بکوه. خب یا چی سبکترش بزنیم که زود. استاد خواهش میکنم شما ما را درست بفهمین. هیچ امکان نداره ما همین 3 نفر ما قبول نداریم. 4 نفر ما باقی قبول نداره گناه خودتون. استاد نه آنه که شما نادرست ترجمه اش میکنید این گناه شما هست. نادرست نه این علمای زبردست ترجمه کرده. استاد نوشتیم در اینجا نوشته کردیم اورب خطی که شما پیشنهاد کردید استاد نوشتیم همین به حیث کلمه ترجمه اصلا اساسی من کلمه اورب خطی را قبول ندارم به خاطر که اوربی خودش مربوط خط دیگه مربوط هیچ نیست برای خط لازم نیست. بله واژه دیگر رو واژه دیگر رو بگیم گپای بفایده واژه دیگر رو میگیم. خب میریم سر کلمه دیاگرافیک. اصلا من اورب خط قبول من ندارم باور کنم. من قبول کردم که خودت قبول نداری. خب دیاگرافیک وینگر سپایکر میگویند با انگلیسی. من نخست از شبکه‌های اجتماعی میخواستم که بفهمم که دایر با این کلمه چی گفتن و اونگاه از محب جان میخواستم که بگویند هرچند که من گفتم که این چی کلمه است با انگلیسی به هر صورت. فردوس مرحمت. бахтовар наби муҳаммад гуфтааст ки диаграфшиф бозингаре ҳаст ки бозиро бо зарба анҷом медиҳад зарбазани охирин гӯед онро диаграфшик бозингари универсалиро мегӯянд дар ҳама мавқеъ бозӣ карда метавонад ин бозингар салоҳияташ ба диагоналӣ наздиктар аст вале диаграфшик метавонад ки ҳам тӯб қабул кунад ва ҳам зарба занад фарҳод сангинов гуфтааст ки диаграфшикро мо метавонем танҳо зарбазан бигӯем ва онро дар майнаи худ ҷой намоем ҳамин хел одат мекунанд қариб 50% терминҳои варзишӣ пурра маънои ҳолатро намедиҳад вале вақте ки термин машҳур шуд ҳамон ҳолатро мефаҳманд наҷибулло исматов шахсе ки ҳам тӯб қабул мекунад ва дар охир зарба мезанад диаграфшик аст вазифаи ӯ танҳо зарбазанӣ нест ку зарбазан диагонални аст диаграфшикро ҳалкунанда гӯем наздиктар аст. بسیار خوب. خوب وینگ سپایکر. استاد با انگلیسیش هم مهم. وینگ سپایکر. خوب من همین وینگ سپایکر یا که با روسیش دیاگرافیک رو چه بگویم؟ خب اصلا هم متخصص گپ زنم که مثلا شرایطی هم که دیاگرافیک چی وظیفه را اجرا میکنه و چی رول بازی میکنه در خود همون میدان. من همین دیاگرافیک از کنج میدان زد. دیاگرافیک این بازیگری هست دیاگونالیه که از کنج زده بازی تمام شد. انا وظیفه فرق بازیگر دیاگونالی بازیگر دیاگرافیک شما گپ زنم بازیگر دیاگونالی من گفتم که وایو که توپایی که بلند فقط مثلا اگر همه داده باشه پارتو فقط توپ بلند همون توپ بلند است دیاگرافیک این یک وقتی اصطلاح کتی مثلا گیرم که وای است اونیورسالی است هم توپ قبول میکند هم مثلا صد میموند صد گذار است خب هم توپ دویمه میتواند گیرد و هم او توپایی که مثلا هجوم از هم چیزی کوتاه هست مثلا هم ما در اصطلاح متر استفاده میبریم در بازی ها بسیار وقت متر مثلا یعنی که تمام وایار استفاده میکنه تمام وظیفه های بازیگرا در بازی استفاده میکنه که اجرا میکنه که به هم جمع همه برطرف میگه لیکن یک چیز گفتگی هستن که حل کننده این همون که نیست مثلا حمله کرد هجوم کرد وای کرد با اصطلاح توشیت زد بازی به انجام رسید نه امکانات هست که از اون طرف مثلا قبول کرده با بازی رفتن گیرد وقتی که او همون سخت ضربه که میزند او اصلا بگیریم
هم بازیگری که شما گفتید دوزی هم کس قبول میکنه از این بعد میتونه که قبول کنه. دایگرافش هم قبول کردن میتونن، هم زدن میتونن، هم صد گذاشته میتونن. این دایگرافش هم خیلی بازیگری هست عملها رو اجرا میکنه. هم خیلی بازیگری هست که مثلا اونورسالی است. مثلا اگر سوربشو وای باشه دیاگونالی باشه، من سوربشو در پارت گفتم سوربشو مثلا امکانیت زدن نشد، توشی دادن نشد، اما دایگرافش یعنی یوری رسون است. همون وای استفاده میکند که مثلا خوب نشود برای وای کردن. دایگرافش هم رول بازی میکند که یعنی که اونورسالی است در بازی. همه چیزا رو استفاده میکنه. اما اکنون همین رو کی بگویم چی بگویم؟ همه کارا بگیمش. ما مثلا دایگرافشکا بازیگر یوری رسون یا که اونورسالی وای کردگی هستم. مثلا فکر من کردم که ما از اونورسالی اگر اونورسالی قابل قبول باشه اگر لیکن یوری رسون دایگرافشک دایگروات میکند. بله یوری میرسونه که همون چیز دایگروات میکند، یعنی که یک کاری با ثبوت نرسیده رو با ثبوت میرسونه. اصلا هم بازیگر دیاگونالی هم دایگرافشک ما تا حال با خاطر اون که ترجمه همین اصطلاح نبود ضربه‌زن میگفتیم. خب مثلا از کدام موقع میدون مثلا ضربه میزد ما همین طور استفاده می‌بردیم. ضربه‌زن یک کلمه وای هست. همش میتونه ضربه‌زن با چیزی با اصطلاح روسی با نپادایش استفاده میشه. بله مثلا دیگر چیز که استفاده میشه. اما این اسپایکر چند عمل اجرا میکنه؟ هم قبول میکنن مثلا هم پاس داده میتواند، هم بلوک مونده میتونه. با اصطلاح خاله همکاره. خاله همکاره است در بازی. اما نمیشود به این شکل ترجمه کرد. نه البته نه. چی گفتی؟ میشه از روی گفتی که اینها قید کردن اون نفری که همه کارا رو انجام میده، همه مشکلات و همه دشواری‌هایی که در بالای همون تیم میآید برطرف میکنه. من فکر میکردم همون نفر بازکننده بگیم نمیشه بازکننده، یعنی که بازکننده هم بازیگری هسته که تمام مشکلات و نه دیروز در یک شبکه تلویزیونی من بازی والیبال رو تماشا کردم. همین دایگرافشک رو بازیگرا گفتن. بازیگرها نه بازیگرا. بازیگر هم کسی بازی میکنه. اینا همشون بازیگر. یک نفر رو در نظر دارن که هم کسی هست که معمول مشکلات بسیار کار رو اونو در ردیف کلمه سازی های مثال و ملتگرا و دنیاگرا کلمه ساختگی هستن. اکنون با مو کمتر این وایتر است. در دوره مفهومی اگر تاجیکیش همین فکر کنیم، اصلا این بازی با هر نمود بازی انجام میدهد همین شخص بازیگر. دایگرافشک بازی انجام دهنده، بازی انجامگر، لیکن خوبترش بازی‌آور. اکنون بازی‌آور به خاطر اون که همون کاری که این بازیگر انجام داد، بازی‌آور معناش که الکی نه اوور نه یاور. بازی‌آور یعنی کمک کننده. بازی معناش یوری رسون. انا بازی‌آور میشه. یا انجامگر یا انجامکار این معنای فونکسیون وای انجام دادن همون بازی نیست، یعنی که وای وظیفش همون توپ از مثلا میدان خود به طرف حریف میپرتوند. مثلا توشیت است یا دیگر وای وقت است نو وابسته نه که بازی به همون انجام نمیابد، امکانیت از اون طرف قبول کردن عمل میرود. یعنی آزاد مثلا بازی آور درست‌تر میاد. تو 20 رو هم اگر مثلا با این طرز گیرد گذراند همون دایگرافشک در همه حالت او با اصطلاح دایگرافشک بازیگرا نه بازیگرا کسی است که بازیگر کمک میکنه. این میگه که از او بر میتونه که تمام اون پرتاب سخت پرتابه میشه که بازی یوری رسون که هست بازی آور گفتن. الهام گپ در سر اینکه اگر از اون جانب ضربه سخت میشود فرضاً من قبول میکنم، بابا همچون دایگرافشک میتواند توپ دوم رو هم بگیرد، یعنی این عمل رو هم اجرا کند، یعنی او همه کار رو میکنه در اونجا، فقط قبول نمیکند و مثلا ضربه خاتموی انجام بخشد. او همه کار رو میتواند بکند. به همین خاطر بازی‌آور
فکر میکنم بازیاور بازیاورم اصلا یاور یک کسی را میگن که یوری یک رسون خورده است. کمک میکنه بله همون کمک کننده اینجا میتوند که دیگه نفرش هم یک نفر میخواد که ضربه بزنه لیکن برای او فرصت مناسب نیست یک نفر دیگه کمکش میکنه میزنه ایگروفشیک کلمه گفته است بله بله برای همون در ایگروفشیک همون شخصی است که خو این نقطه خو آن نقطه همون عملیاتی که اجرا کرد و بازیگر است. استاد همین اونیورسالی را چی ترجمه کردگین؟ اونیورسالی به طور عمومی است همون همین کارهای اونیورسالی همون یاور اجرا میکنه اصلا کارهای عمومی عمومی کار است عمومی یاری عمل رسون عمومی کار است عمومی باز عمومی باز است عمومی کار است عمومی کار همه کار اما خاله همه کاره گفتگی موقع ولی او هم خاله همه کار اما است универсали гуфтаги шумо дар агар масалан бозӣ истифода барем ҳамон бозигаро маънои ҳамон наметиҳад Бале, бале, ман ҳамаи ҳамин чизҳоро калимаи масалан махсус дар шуд. бар мегирад яъне гаро ҳамаи ҳамон амалҳои иҷро мекунад همه نمود بازی اجرا бозӣ гаро ҳамон خیر مثلا- بازیگرو هم قبول است بازیاور هم کلمه بین بازیاورم استاد من بدید بیا- چقدر کلمات بیا است. масалан قبول дар کن، игрофшик بیا ка قبول کنه бозигар بازیگرو. универсалӣ мегӯянд بازیگرو یعنی که همه کوره و وای مثلا یوری رسون فقط استفادهش نبریم ما همه کوره استفاده کنیم بازیگرو کنیم خوب اگر خیلی بازیگرا یعنی که بازیگرو بازیگرو با فهم استاد قبول است ها؟ بله بازیگرا بازیگرو باشد باید بازیگرو فکر قبول کنم. است. بازیگرو باید کنیم. хайрат як пешниҳоди шориҳам қабул мешудааст گفته که بازیگرو یک حتما قبول میشه ما همه کوشش ها رو برای بله. شما کرده استیم که дуруст مثلا аст در барои ҳамин شانه‌ای کردن дар бисёр вақтҳо мо хаб мекунем ки қабул шавад شما یک کلمه را یک ساعت درست است. نگیده اوه. یک کلمه را یک ساعت نگیده бисёр мушкил аст барои шорих масалан Албатта. истифода бурдани یا ҳар ورباز ҷое ки بازیگرا بازیگرو بس است بازیگرا بس از همون چخیلی هم یک کلمه بازیگرو با فهم چیز است قبول بسیار بسیار خوشحال شدم خوشحال ببخش. شدم آرام که- گذشت. نه هیچ آرام نمیشود اما به هر صورت خوب رفتیم سر کلمه دیگر کلمه روسی связующий و با اصطلاح انگلیسی پلیمیکر فردوس ببینیم شبکه‌های اجتماعی چی میگویند албатта дар шабакаи фейсбук истифодабарандагон дар ин маврид низ ақидаҳои худро пешниҳод карданд. Масалан баҳодури иззат гуфтааст ки связующийро бастакор гӯяд ӯ нафаре аст ки бозиро мепайвандад пайвандгари бозӣ ҳам мешавад. ва дар ҷои дигар сафар гуфтааст ки пайвандкунанда аст бозингари пайвандгар ё пайвандсоз. оев шамшод низ гуфтааст ки ин бозингар пайвандгар аст пас биёед пайвандгар бигӯем халос. хулас ҳамаи истифодабарандагон танҳо сари калимаи пайвандгар ва пайвандсоз иктифо карданд. کلمه اولینه که پیشنهاد کردم بستکار бастакор Бастакор. дар фарҳанг бисёр истифода мешавад масалан мусиқиву санъату масалан бастакорону чи خب مثلا связующий واقعا همین связующий است ولی связующий. میبندند همه رو به همه связующий پیوند میکند پیوندگر است یک وای است یک پلیمیکر است بازیگزار است اصلا در فوتبال اگر خطا نکنم ما او رو بازیساز میگیم. بازیگزار ترجمه کردیم استاد پلیمیکر رو бозисоз بازیساز بلکه بازیساز اون نفری که در موقع میانه در جای میگیرد و بازی رو میسازد خب связующий یک اصطلاح دیگر که ما ایرا استفاده میبریم اصطلاح روسی است разводящий بله بله تقسیم یعنی که کننده. اوه خب من در چیز در از مثلا زبان فارسی که مثلا هم برادرای افغان استفاده میبرن وای است پاستور است پاستور افغانا پاستور استفاده میبرن این چیزا یعنی که اون آدمی که پست میتید ما هم در چیز مثلا استفاده میبریم پست دادن گپ سریم که یک مهم وای دیگر در هست. افغانستان و در اونجا اگر به شرطی که ترکی کلمه نباشد پسی انگلیسی اگر رو به همون قبول شکلی کردن. که قبول کردن خب بله از من پس کلمه دیگر وایش بله. ما الان که دیگر پرتاب معناش ما اونا پرتاب مثلا связующий این بازیگری هست که مثلا من توپ یکم قبول کردم связующий یا که همون разводящий این توپ دویمی که پست میبردارد یعنی که برای وای چی دیاگنالی بازیگری دیاگنالی و چی برای مثلا کی دیگروفشک یعنی که توپ موفقی که برای حمله کردن یا برای توشی زدن هست همون را میتید связующий یعنی که من پیوندگر یا که پیوستگر مثلا توپی که یکم توپی که من قبول کردم
همو توپ دوم همه قبولن که توپ یکم قبول کردگی من توپ سیم کرد پیوند میکنن بله بله نه پیونده دو همو توپ همون سیم بستکار گفتگی همون بستکار. شبکه‌های اجتماعی است آخه. یعنی به پیوند کننده؟ سویزوشی بازی والیبال هیچ است. بله، اوه بله. البته در چیز با اصطلاح روسی میگه موز کماند یعنی بله، که بله. مغز همین دسته همین سویزویش در فوتبال محرک دسته میگوید. البته. توپ دوم اگر خطا نکنم توپ دوم حتما با حتما، سویزوشی حتما. حتما که او اونا بالا بردارد و با اصطلاح توشیت اجرا شود یعنی که مثلا با همون خلاصا یعنی که با ضربه اجرا بازیگر شود. توپ موافق بردارد که مثلا برای ضربه اجرا بله کردن بله و توپ شود. دوم حتما خب، با همون کوشش میکنه که با همین من سویزوشی مثلا بشه. پیوست کننده یا که پستور یا که علاقه کننده و اگر کلمه رو ملیح‌تر کنیم چی از علاقه کننده و کوتاه‌تر، مثلا یعنی که پیوست دارای کننده کردن. اینو ملیح‌تر اگر استاد یکم کلمه کوتاه اگر وای کرده باشند برای شما سبکتر البته کلمه‌اش درست باشه الهام من می‌کنم راستی با یک همون فکر شبکه‌های و اجتماعی بستکار ما میتونیم همون بستکار را میشود که بسته‌باز. بستکار نه اونو بستکار گفتن ما میگیم بسته‌باز هم بگوییم یا اگر که نه پیوندگر بستکار میتونه که در میتونه که در مثل فرهنگ ها موسیقی بستکار همون شخصی که همکار انجام میده در ورزش بستکار همون نفری که شرایط مناسب فراهم میکنه برای بازیگری چیز وای دیاگونال باشد با هجوم کننده این همون میانجی است همون کسی که میانه رو است وای میکنه واسطه‌گر است واسطه‌گر یا که میانجی اما همون میانجی لهجوی بسیار چیزی خوبه اگر ما یا بستکار یا میانجی یا واسطه‌گر سه نفر سه پیش اگر وقت شورهی من مثلا گویم که بستکاری بازیگری بستکاری منتخبی وای کمتر فکر میکنم دغلتر موسیقی به میرود مثلا این خیلی میرود پیوندگر ما فکر میکنم هم ساده است هم فهماست پیوندگر پیوندگر نمیدونم خیلی با استاد نه پیوندگر هم اصلا در دیگر سوها استفاده می شود منظور من این که ما اگر یک کلمه با ورزش اقلا نزدیک با والیبال که نزدیکتر باشد هنوز خوب است اما اگر با ورزش نزدیکتر بیابیم فکر میکنم که خوبتر می شود مثل که باز و کیمچی و کیمچی مثلا پیوند باز و نمیدونم واسطه باز و کیمچی خیلی یک چیز دیگری که با ورزش علاقمندی داشته باشد هرچند که پیوندگر گفته بابا هم برای من پسند پیوند بازش کنیم چی پیوند باز وقتی که شما که میخواهید که همون نه آن چیزی که من میخواهم این نباید که مثلا چیزی اصل باشد پیوند باز یعنی شخصی که هم بازی را پیوند میکند پیوند باز است بازی را اصلا او پیوند استاد چی باید استاد پیشنهادش استاد بسیار دور و دراز کلمه سویزویش هم پیوندگر خاموش مونده میانجی یعنی شخصی در میانه در میانه است میانجی بله استاد خاموش نشینید صحبت ما سویزویشی به زبان ترجیکی پیوست کننده پیوند کننده خب و یعنی ارتباط ارتباط عربی باشدم کلمه ارتباط ربط همون پیوست شوی و ملحق بودن در زبان ما میفهمونم و اکثریت میفهمیم لیکن ما از متخصص پرسیدنیم که همین حالت توپ رسانی شده میتواند یا نه توپ رسانی نه اوکی کنه فهمیم کنی پرسیم کنی سوال ما بجاوب خب یک وای است مثلا توپ رسانی توپ رساندن یعنی او با معنی که با هم دیگر دادن هم پیوست میکنند اون چیزی که مثلا او میکشونن و او رسون میگویم هم خیلی ما برای همین سوال داده استودم توپ رسون اصلا توپ یکمی که وقتی که مثلا از اون طرف میدان اومد اینم وایگم توپ رسون میشود وظیفه همونه که مثلا توپ قبول میکنه و توپ رسون تو همین سویزویش یعنی تو همین رضایتش توپ رسوندن است این هم وظیفهش توپ رسوندن است تو همون وای فقط وای کردن خول گرفتن یا که توشیت یا که حمله کردن وظیفه همون وای است یعنی توپ هجوم کردن توپ رسوندن مثلا دو فونکسیون دو آدمی که توپ میرسونه هر دوش وای هستن مثلا توپی که قبول یعنی که توپ رسوندن نمیتونه این حالت نه میرسوند میتواند با یک معنی درست استاد این کلی است مثلا مثلا ما اگر حمله‌گر باشم همو سویزویش یا رزودیاش برای من توپ قلای یعنی که برای من قلای هست که من همو حمله کرده خول گیرم انا وای همو ما توپ قلای میتاد که من همو چیز مثلا رفته انا برای همو من گفته استادم که توپ به شما میرسونه شما باید خودت توشید میزنید خودت میپرتوید
лекин ин калимаи связуиши дар шакли гӯем пайвандӣ аст, не дар пайвандгар аст. фоил яъне дар шахсият барои иҷрокунандагӣ аслан робит аст. робит инш ку арабӣ аст. аз решаи робита ҳа бале робит кунанда рабт кунанда пайванд кунандаи тоҷикӣ дароз аст, пайванд кунанда пайваст кунандаи мо ки дароз аст. мо дар ҳамин шакл мисол калимаҳои мисол ҳифз кунандаи ҳофиз, сабт кунандаи собит, ҷовидон бошандаи ҷовид, рабт кунандаи робит мегӯем. ва як калимаи дигар ҳамчун модил дар ин маврид ки дар ҳамин тафсирҳои фарҳангҳои русӣ бинед дига связуиши ҳамчун диспетчер мефаҳманд. ҳамин хел аст. ҳамчун диспетчер агар дар доираи мафҳумаш бинем ба ғайр аз робит ин ҳамчун муназзим назар ба оне ки инҳо гуфтан бастакор аллакай дар соҳаи композиторову мусиқӣ мо аллакай истилоҳ дорем. инҷо метавонад ҳамчун муназзим дар майдони волейбол. муназзимашам калимаи арабӣ. устод чӣ мешуд ки пайвандгар қабул мекардем? касе ки як бетартибиро ба низом медарорад. иҷа бетартибӣ нест, иҷа як шароити хуб фароҳам кардест ки ӯ пайваст карда истодааст. ягон бенизомиро ба низом надаровадаст. саросима нашед муназзим. як масъалаи вазифаи муназзим бетартибия чӣ кардан нест. вазифаи муназзим ман гуфтам танзимгар устод муназзим як вай танзимгар ҳаст. танзимкунанда ё танзим мекунад аму лекин иҷа танзимкунанда ба танзим даровардан ё масалан мураббӣ ҳаст барои танзим даровардан. чӣ мешуд ки устод пайвандгар қабул мекардем? як лаҳза муҳим мо ҳамин связуиширо устод калимаи связуиширо не, аммо калимаи плеймейкерро дар замоне ки вожа ва истилоҳи футболиро тарҷумаву тафсир мекардем ҳамчун нафари бозисоз қабул кардем. ҳарчанд ки анқариб ки дар ҳамин ҷо вазифааш аз ҳамон вазифаи нафаре ки дар майдони футбол чизеро иҷро мекунад қариб фарқ намекунад. чаро мо ӯро бозисоз нагӯем? не иҷа бозисоз не, иҷа бозиҳамсоз аст. беҳтараш биёед ҳамон пайвасткунанда ё пайвандгар. пайвандгар ба фикрам ҳам калимаи кӯтоҳи тоҷикӣ аст, ҳам барои шориҳо вай ҳаст осонтар аст, ҳам маънои ҳамин шориҳа нахӯред. не устод ман ғами забони тоҷикиро хӯрдаистам устод. ғами забони тоҷикиро хӯрдаистам. мо вазифа диагонала гуфта мегирад. мо ғами чиро хӯрдаистем. масалан ман ҳамчун мутахассис дар ин барнома ки иштирок мекунам, ман масалан паго имрӯз ғами соҳаро хӯрдаистам. паго ҷавоб бетем дар пеш ҳамон мутахассисои волейбол масалан чизҳои волейбол ки барои чи ин тарҷума накарди ин. ман пеш аз ҳамин ҷо омадан қабле ки ман ҳамин ҷо биём ман масалан чизҳои мураббиёи вилоят суғ, мураббиёи вилоят бадахшон, мураббиёи дар шаҳри душанбе ҳастанд, ҳамаро вай кардам, фикри вайро гирифтам. барои ман ҳамчун мутахассис пайвандгар ба фикрам калимаи тоҷикӣ аст. ягон масалан аз туркӣ ва аз вай пайвандгар. мақсади бисёр хуб қайд кардан ки аз талаботҳои истилоҳсозиро ҳамин аст ки истилоҳ бояд каме форам, каме осон, талаффузш осон барои мардум. бале не ин ки як истилоҳи дароз бошаду мардум калимаи бастакори бечора чӣ дар сари меравад. мо агар масалан як калимае ки масалан аз забони англисӣ ба русӣ омадааст, аз забони русӣ ба тоҷикие ки ҳамон маъноро диҳад, мо як ҷумла тарҷума мекунем. ба ҳамин хотир масалан кӯтоҳ калима пайвандгар. масъалаи дигар суробшое ки масъалаи дуюм ин ки ҳамин забон ҳам мисли як моддаи вай астае, моддаи кимиёвӣ астае. вақте ки мо ягон истилоҳи нофорами дароза агар воридш кунем ӯ қабул намекунад. бо хоҳӣ нахоҳӣ як вай метад реаксия вокуниш нишон метад. бо хоҳӣ нахоҳӣ аз байн меравад, забонро қабул ҳам намекунад, аз байн меравад. пешниҳоди бобура гӯш мекунед. устод як пешниҳод вақте мо доигровщика масалан бозигаро гуфтем наметавонем ки ҳамина пайвандгаро гӯем. чаро не пайвандгаро ҳамун вазифаи масалан ҳамун
ҳолат эҷро мекунад, ҳамун мафҳума мефаҳмонад. не мо инҷа калимаи вазифаш ҳам пайванд як не чиз аст дар муҷа. ҳамун ҷай. инҷа Як калимаи пайванд кардани ҳамун пайванд. якум ба бобоҷон сеюм. инҷа мо калимаи пайванд не мо инҷа калимаи Пайвандгарон, пайваст пайвандгар. кати бояд гап занем. пайвандгар фаҳмидӣ? Пайвастгар. Аз пайванд мо бояд дур шавем. Пайваст кати гап занем бояд. связующий. пайвастгар набошад. пайвастагӣ, пайвасткунанда, анин хел. Пайвастгар. гап сари ҳамин ки ҳамин бо аслан кунанда бо ҳамун пасванд дигираш устоди бисёр истифода ги аслан аз байн рафтааст пасванд диги пайвастагӣ. мо дафъаи мо истилоҳ нагуфтем пайвастагӣ фаҳмонда истода аст. ёк пайваста тамом пайваст кунанда аслан ҳамун гира мо пайвасткунанда. аслан дар ҳамин пайваст феълҳо кунанда. хуб бачи хулос ҳамин пайвасткунанда як модел дигараш робит. Арабие ки робит намешавад. ҳатто дар ҳамин фарҳанги имлое ки барои он намешавад ки шумо ҳамон фарҳанги имлое ки худатон чоп кардаед як бор ҳамон фарҳанги аз назар вайкнем дар онҷо калимаи робит нест. як бор аз назар бигзаронаш. шумо гуфтанед ки дар онҷо калимае ки набошад баъд талаффуз кардан мумкин нест. не талаффуз кардан мумкин аст. талаффуз кардан мумкин аст, лекин охир ин хеле нест ки мо бигирем. садҳо ҳазор калима дорем. ва як намуна барои навишт дода шудаги аз онҷо дар устод барои навишт намунаи охирон бояд бошад ки мардум ҳама аз рӯ истифода баранд. ман як пешниҳод дорам. ман як шумо пешниҳод аст, дорам. суз як забон. пешниҳод дорам. муҳим чӣ пешниҳод доред дар инҷо? биёед вай кинем пайвандгар ё пайвандбоз. як чиз аст. устод як чиз аст. мо шумо гуфтем масалан барои гуфтану барои навиштану барои калимаву дигар чиз биёед мо барои ҳамин барои варзиш тарҷума кунем ҳамин чиза. дар неҳолу дар по масалан пое ки ду ним шуд ина ба ин пайваст мекунад. ҳам хел аст пайвандгар. ҳам хел аст. ана мо связуиша ҳамун туби якуме ки мана ба сеюм чиз пайванд мекунад. гап сари одам меравад устод. аму связуиши одам аст. амалаш тубро ба каси дигаре расондан ё ки як шароити фароҳам вай мекунад. як шароити хуб муҳайё мекунад ки пайвасткунанда. биёед устод пайвандбоз яъне бозингари пайвандкунанда. нами ин хел калима нест аз забон. чаро нест охир забони тоҷикӣ забон шумо мебинед забон тоҷикӣ аммо шумо қайд кардед ки мо месозем. илҳомҷон мана калимаи нав барои забони тоҷикӣ бале ҳам пайвандаш ҳам бозаш ҳар калимаи пайвандбоз тамом ягон чиз бози волейбол қобили қабул аст. муҳим як лаҳза истилоҳ ҳам нест. устод аз ҳисоби калимаҳои англисиву фаронсавию дигар забонро бой намекунед о аз ҳисоби ҳамин калимаҳои тоҷикӣ бояш кунед охир калимасозӣ ҳам доираю меъёр дорад. охир меъёрш устод ҳамин пайвандбоз устод ҳамин пайвандбоз чӣ хатогӣ дорад? охир пайвандбоз пайвастбоз пайвасткунанда ин калима ҳаст тамом ҷон пайвандкунанда ҳамин калимаи кӯтоҳ пайвандбоз чӣ хатогӣ дорад? ҳар ду калимаи тоҷикӣ ҳастанд якҷо кардем пайвандбоз як калимаи нави тоҷикӣ мана калимасозии тоҷикӣ хоҳиш мекунам таҳқир накунед. ман таҳқир накардаистам устод ман барои масалан калимаи тоҷикӣ шумо гуфтаистам ман ба волейбол мо исма сохтем вай кардистам мо исма сохтем пайвасткунанда пайвандгар феъл мешавад. бошад илоҳо зарф шавад. инҷа гап дар сари одам рафта исм мо бояд бисозем. ман фаҳмидам пайвастбоз ки аст? пайвасткунанда феъл аст. пайваст кунанда яъне рафтан. пайвасткунанда исм аст. пайвасткунанда исм аст. нехоҳ як муайян кунанда пайваст кунанда як ҷумлаи дурудароз раванда не фоил аст як касе ки меравад. ана ҳамун пайвасткунанда мегӯям пайвасткунанда инҷо ҳамашон метавонанд пайвасткунанда бошанд. ино ҳамашон метавонанд ки як нафарам бояд дар доираи мафҳуми связуиши гап зад. бале қабул кардем. пайвасткунанда илҳом чӣ пешниҳод дорем? пайвастбоз пайвастбоз пайвасткунанда устод пайвасткунанда калимаи пайвастро намегирем пайваст намегирем пайвастбоз мегӯем ва пайвандгар мана пайвастбоз пайвастбозаш намешавад. вожаи навбатӣ ин калимаҳои намедонам чӣ хел калимасозӣ аст ки ман якум бошам. гуҷош намешавад. устод вақте ин аст ки як чиза рад мекунӣ бояд далел қатъи рад кунӣ ки далел чи аст далел пайваст чи аст боз хоҳиш мекунам пайвастбоз яъне бозикунандаи яъне ки бозингаре ки бозиро пайваст мекунад. маънӣ надодаест. чаро пайвасткунанда маънӣ дораду пайвастбоз не устод пайвасткунанда ин қолаби
قدیمه توجیکی است ما استاد ما کلمه نام توجیکی بعد وای آدم بول کرده اون چیز جای خطوبی نیست اینا من میفهمم استاد پیوست باز چی است پیوست فقط خوش میکنیم کوتاه که ما جان بس میکنیم پیوست یعنی که یک دو اشیا رو با هم آوردن پیوست نمودن در لغت معنی لغویش پیوست باز یعنی که همو بازیگری که میبازد باز پیوست باز یعنی که همو بازیگری که بازی رو پیوست میکند با بازیگری دیگری الهام کوشش نکن از قیافه استاد معلوم است که قبول نمیکنه کجاش معنی نشه خود مثال نیرنگ باز گوییم یک نفری که نیرنگ بازی میکند یک باز ها نیرنگ بازی از شما یک نفری که پیوست بازی میکنه آخه این پیوست بازی نمیکنه این پیوسته بازی میکنه پیوسته کننده و چرا فوتبال باز داریم آخه وای فوتبال شما از اسم نه نسوخته فوتبال یعنی که بازیگری که پیوست میکنه بد بحث نکنیم بحث نمیکنیم استاد بحث نمیکنیم خوش میکنیم قبول کردیم پیوست باز آخه نمیشود من میگم شما من گفته ایستادم که نیرنگ بود این چی نیرنگ است این پیوست اینو چی نیست که این پیوست اینو تو عباره نباشد پورا نشود کلمه ساخته نمیشه همین یک سوال ما خوش میکنیم ما انجام میکنیم یک سوال میتیم با همین تمام خوش میکنیم همین مقصد هدف اون بازیگرایی که در این میدان هستن مقصد هدف اینها چی است بازی کردن است آخه مقصدی همین وای نگه شما در باره سیاسی گپ در سر این میروه که این مربوط همینا است مربوط ما باید به خاطر اینا کلمه بسازیم نه همین هدف این بازیگرا در اینجا چی است سیاست پیوست ارتباط شما گفتید رابطه روبیت است همون پیوست کننده روبیت اصلا به درد نمیشه روبیت نه خب از همین کلمه عربی رابط دیده همین کلمه پیوست یک سوال ما استاد جواب داد یک سوال ما جواب قبول کردیم خواهش میکنم الهام من از شما بسیار پرسش میپرسم پیوست کننده استاد پیوست کننده پیوندگری که در اینجا محیط پیوندگرش اونقدر قابل قبول نیست اونقدر قابل قبول نیست بله هفته آینده اونقدر قابل قبول نیست من در همینجا چند واژه و اصطلاحی که در اینجا نوشتیم وقتی که کلمه بلاک رو بزودی قبول کردیم بابا در اینجا شکر کردن که بزودی قبول کرده اما من میدانستم که در اطراف چند واژه و اصطلاح دیگر بحث طولانی میشود ما قبول کردیم کلمه بلاک رو همچون سد دیاگونال رو همچون اورب خطی استاد دو تا تیکتی باشد اورب خطی با ای زدنک بله اورب خطی ای زده دارد اوربی که پیشنهاد کرد این هم اوی زده دارد استاد نه اوی زده دارد ای زده دارد بلکه ای زده دارد بعد دیاگونالی گفتگی مهم دیاگونالی هم با ای زده در موردی که اصطلاح یک توش کفایه است باشد خوب در گرافیک بازیگرا گفتیم پلی میکر رو گفتیم که پیوست کننده پیوندگر و پیوست باز استاد خواهش میکنم با الهام با چشم کج نگاه نکنید نه این اصلا همسوز است این پیوست سوز باشه باز نمیشه خوش دوستان عزیز ارجمند یک بحثی خیلی تند و طولانی که داشتیم سر 4 واژه و اصطلاح رشته والیبال در همین جا با یک عذاب زور به انجام رسید اما من فکر میکنم که حال حاضر هم همین واژه و اصطلاح ترجمه اصلی خود رو نیافتند اگر اصلی گپ رو بگوییم ترجمه اصلی خود رو نیافتند به همین خاطر من از همه شما لغت شناسان دانشمندان اونهایی که با والیبال سر کار دارن اونهایی که با لغت سر کار دارن یک بار دیگر احترامانه خواهش میکنم اطراف آن چیزی که ما در اینجا ترجمه و تفسیر کردیم اندیشه های خود را بنویسید و البته ما مورد بحث و بررسی دیگر یا مورد قبول البته آنها را اختیار میکنیم و از مهمانان عزیز و ارجمند که خیلی یک بحث خوبن در اینجا سازمان دادن اظهار سپاس میکنیم براشون و امیدوار هستیم که بحث های ما در رشته والیبال و در رشته های دیگر در پیش هستند فکر میکنم که همه آن چیزی که ما در اینجا بحث میکنیم فردا با فایده ورزش ملت خواهد بود برای همه شما سپاس دوستان عزیز ارجمند در همینجا برنامه واژه‌ورز به انجام میرسد پیروز و سربلند و موفق باشید